کچھ کہنا ہے اوئے اوئے ڈٹا ویسی چلو نہیں دیتا جی راجن شاہ دا مشہور سون حلوہ اندے تو لک چیک کرو تو پورے لاہور پورے پاکستان دے وچ یہ جیاں حلوہ نہ مل سی جویں اتھا ملدا ہے مامو بھائی مامے تک لاہور کیا ہے پاکستان میں لاہور کوئی خاص شہر ہے ہمارے لاہور کیا پرنا ہے میں کہ لاہور پورے پاکستان دے وچ نہ مل سی ایک اساں کروڑاں ماری ہے اپنے یار عامر کولوں اساں کہ کیوں نہ یہ کوئی بندہ عید ملا ونجے بندہ ایک چھڑا میسیج تک رہندا چاہ دوستو ہن اساں ویندے پے ہیں راجن شاہ شام دا ٹائم تھی کہ بالکل اج کیونکہ پوری دیوار اساں بزی رہ گئے کچھ کام ہیں پہ وہ کام کریندے رہے ہن اس ٹائم سارے کٹھے تھے تے سارا موڈ بن گیا اساں راجن شاہ چتھی ونتے ہیں دربار تے الحمدللہ دربار دے سامنے بالکل انہاں دا سٹال لگا پے تے اے ساری چیزاں دیکھن بیٹھ گئے مامو کیسے گن سے استاد موڈ تے گنن تے کیسے گنن دا موڈ ہے اڑان والا جہاز تو آپ جہاز تے کیری لوڑ ہے کسی دی آفر ہے اچھا چاچا 1600 دا میں فرمائش ہے کنگی بھائی کو واپس کر دیتی ہے شیرو میں کو تو یہ لگتا ہے بھی ایسا ہی تھا کونے کھانے پینا پارسل کرانے گھر ون کے اوئے ہڑے بندے بڑے بھائی ایسا پوری رات جاگنا ہوندا ہے تو سو وان کے سمجھتے سو ٹھیک ہے یار اسا بھی پتی دیواں اچ اپنی خیر ہے آو بندے بھائی گن نہ ہون تو سارا دل ہی توڑ کے شیرو بھائی یار ہاں ٹھیک ٹھیک ہاں ہاں یہ بات ہے کہ میں کھاؤ سارے کھا سارے سارا دے پیسے تو دے کیوں میں کروں سارے دو جاتے بہت تمہارے السلام علیکم دوستو میں تو اپنا اسامہ ملک سر پر سارے یوٹیوب چینل جگہ منڈا تے جنہ جنہ سارے چینل کو سبسکرائب نہیں کیتا جلدی جلدی مارو سبسکرائب کریں مزدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع الحمدللہ اج عید دی دوسری وارے پہ تے بھرا توڑے دے لک کچھ اس ٹائپ دی پہ کالر والا سوٹ پاتی کھنے پہلے میں کالر کو نہ رکھنے رہا فرنٹ والی جیب بھی ہے پہ گھڑی بھی پا کے دے الحمدللہ اینک بھی پاتی کھڑے ہیں ویڈیو وغیرہ شوٹ کی تین او تے ٹک ٹاک تے اپلوڈ کرے سوں نال سارے بلوچ صاحب ہونے ہیں پہ ماشاءاللہ وائٹ سوٹ اٹھا کے دی کھڑے تھا ایچ ڈی لگدا پے تے یار سارے یار ای کو بھی آکھو چا پہ اپنا سوٹ چینج کرے چا کل عید دی دیوار میں نواں سوٹ کو نہیں پتا دوسری دیوار نواں سوٹ کو نہیں پتا شروع کیا وجہ ہے یار استاد دل نہیں آدا اوکا تے نا دل پریشان ہے پتہ نہیں کیوں مرو ہے پتنی اساں ٹھیک ہے نا کوئی سمجھ نہیں آتی ٹھیک ہے نا بس اکھی باندھین اسی بند ہے چلو ٹھیک ہے اج ماشاءاللہ بہت ہی خوشی دی دیوار پہ عید دی دیوار تے ہے بھائی بھی خوشی دی دیوار ہے اور جس پر ہوں جیری دیوار والا تو کسے دیوار ہے کیسے بھی کیا خوشی دی دیوار ہے پئی باقی ویڈیو وغیرہ شوٹ کر کے نو اپنے یاراں دوستاں دے اپنے والا بنے نے اگلے کلپ بنے سو انشاءاللہ دوستو ہن اساں ویندے پے ہیں راجن شاہ شام دا ٹائم تھی کہ بالکل اج کیونکہ پوری دیوار اساں بزی رہ گئے کچھ کام ہیں پہ وہ کام کریندے رہے ہن اس ٹائم سارے کٹھے تھے تے سارا موڈ بن گیا اساں راجن شاہ چتھی ون کے سارا کے ون کے زیارت کرنے اتھا مشہور حلوہ ہے پہ حلوہ بھی کھانے ہیں تے باقی جتنا بھی ماحول اس کو دکھے سوں نال میرے سارے دوست ان پہ انہاں کو مل ویندا بھی کیرے کیرے اج ہن پہ تے کیرے سارے نال کونی ویندا پہ زیبی تے کونی ویندا پیا فرسٹ آف پہلے شروع آ گئے وعلیکم السلام کیا حال ہے بھائی جان الحمدللہ تم سناؤ ٹھیک ہے خیر خیریت نال ارسلان خان اسلام کرے سے السلام علیکم سلام مار کاش اسلام مار شوراں کو نال اے ان پہ ہونڈا لگ گئے کالی اینک لگ گئے نویں سوٹ تے نویں جوتیاں لگ گئے ساکو سارا کو ویندے پہ ہیں ڈولدے ہیں تاکو ڈائریکٹ تھوں ون کے ماحول لکھے سوں صرف ایک اساں کروڑاں ماری ہے اپنے یار عامر کولوں اساں کہ کیوں نہ یہ کوئی بندہ عید ملا ونجے بندہ ایک چھڑا میسیج تک رہندا چا چوکا میسیج چلو کی 10 سال نہیں تھا مبارکاں بہت مبارکاں افسان یہ کی تو چوکا یاد کی چلو سارا اساں آتا ہے نا اسپیشل ٹور کے کھڑے ہیں نا کال اتا سکدے ہوے کل اساں قسم چواگن کروڑ کو ہے منے سے ٹھیک ہو اساں پرسوں والے ہیں لئے صبح 6 بجے عید الدیوار والے ہیں کل اساں عید نماز پڑھ کے سوتے ہیں والا کوئی ہوش نہیں کس ٹائم اٹھے ہیں
سارے گیا جیسا والا بوتل آ گئی ہے کھاؤ تو بوتل نہ پیو تو ہو ہی نہیں سکتا بوتل استاد بہت ٹھڈی ہے ٹھڈی ڈھیر ہے یہ فری والی یہ رکھتے ہیں جب گرم چاہ گندے ہاں بٹی چھوڑ دے تھی سکتے شیر بہت زیادہ ٹھڈی ہے تو آپ پیندے بتاؤ ساتھ بسم اللہ کٹے پہ گندے نہیں تو کلے کلے پیندے پہ دربار تے الحمدللہ دربار دے سامنے بالکل انہاں دا سٹال لگا پہ تے اے ساری چیزاں دیکھن بیگ ہیں مامو کیسے گنس ہیں استاد موڈ ہے گنن تے کیسے گنن دا موڈ ہے اڑان والا جہاز جہاز تو آپ جہاز ہے تو کیری لوڑ ہے کسی دی آفر ہے یہ اچھا چاچا 1600 دا تے میں تے فرمائش ہے کنگی بھائی کو واپس کر دیتی ہے چلو مکا کو مک دے ریٹ شیڑتا باقی یہ نو گھڑے شڑیں دے کھڑے دیکھاں کوئی پسند آندے گھندن یا نہیں گھندے نہیں تو چاستا چاونی ہے نا استاد تیرے وال خراب تھی کہ نہ تونی میرے ٹھیک کھڑے اچھا چل ٹھیک ٹیاں دی پارکنگ ہے پہ اتنا سپڑے جوتے رکھ دے پہ ہیں ویڈیو اس واسطے بنانے پہ ہیں بھی سارے کن ثبوت ہے پہ ویسے تو جوتیاں رکھ گئے ہیں یہ ساری جوتیاں نہ ملا سنا دی سیکیورٹیاں نہ پوری کھیسوں خیالہ کرے میری تو مرو ہیں 4000 دے جوتے کو 4 نہ ونجا کے رکھ دے جے بھائی نہ پاؤ میں تو باج تا دلا دی جی تے پیسے انہاں کہ بھیا اپنے جوتیاں رکھو لیکن اپنی ذمہ داری تے تساں اپنے تے بندے کھڑے ونجو جرا پچھو خیال کر کھڑسن فی الحال میں ارسلان تے شروع ویندے پہ ہیں او ترے وقت بعد ہی چاسن اندر حاضری ٹیمن ماشاءاللہ بڑا پیارا بنایا نے اندروں بہت زیادہ خرچہ تھی آکڑے یار میرے کو یہ سمجھ نہیں آتی انہاں دی قبر مبارک نہ بہت زیادہ لمبی ہے پی اس چیز کا میرے کو نہیں پتا کیا انہاں دی قد اتنی ہے یا ویسے بنائیں گے اس چیز کو اس چیز کا میرے کو نہیں علم اس پچھلی سائڈ تے ماشاءاللہ السلام علیکم اتنے شروع تک تو پتہ سی کیسے کہندے ہیں تے کیا ہے سسٹم کو نہیں پتا یہ جھولے ان پہ انہوں کیسے لینے بھی شروع جھولا سے لینے جھولے ان پہ یہ کہیں دے نا دین پہ مطلب یہ ساری کہیں یار میرے کو الفاظ کو نہیں میں اس پر کوئی غلط الفاظ یوز نہ کرنا چاہتا کہ میں پتہ نہیں غلط سا لکھنا تو ہوئے کوئی بھائی شاید پر صحیح دے گن ہوئے کہ تھا جھولے اے جڑے دھاگے بدے پہننا اتھا آندن لوگ آ کے اپنی منتا مانویں دن تے اپنی نا دینا جو دھاگا آگے بانویں دن ہاں بھی یہ ساری شاید یا ساری خواہش پوری تھی انہیں اساں کہ اتھا علم دے سوں یا اساں اتھا کہ کسی ونڈے سوں یا جو بھی سسٹم ہوندے وہ سارا کچھ جو پرسو ہاں جو پرسو آ دے سوں ہاں جلو کر کے دی زیارت جلو زیارت کر کے دی ہے آئے اتھا حلوہ کھونا سے لیکن اتھا ہوں تے اتھا نہ ہوں راجن شاہ ہوں تے اتھا نہ ہوں یہ ہو نہیں سکتا یہ ہوندی کش ہوندے باہر نکلنے دا رستہ ہے دے بارو اتھا راشے پیاج کوئی اتھا مجلس پاک ہو سی یا جو بھی ہو سی کیونکہ دریاں رکھیاں پہ ہیں نا کیونکہ اتھا آزاد ہونے دینا کزن دے ہی قبر ہے بھی وہ نہ شہید تھی آئی ٹرالی تلوا گئے بلکہ وہ سارا نہ ہو تھی آگی آئی ان دی قبر ہے وہ بھی تک رکھے نہیں ہے واپس نکل کے ولا گئے سا مارکیٹ دے وچ دے دے ہوئے چیزاں بیٹھے فی الحال سب پسند کوئی کونی گاڑی گلیں دے بیٹھے ہیں ماموں لب دی ہے گاڑی استاد لب دیا تو ریٹ زیادہ ہے چوکھا ریٹ مانگ دینا عام گاڑی کا 1600 1400 بہت طریقہ ہے روئے لالا تو اتنے مانگدا بیٹھے جائز ریٹ والی دو بازار بند تھی کہ کیونکہ رات کو رش کو نہیں ہوتا عید کا سیزن نہیں پیا تے بھائی عید لیواری لوگ آتے نہیں نو اے کوئی جہاز کو لیندے بیٹھے اڈن والا یہ جہاز تھا یہ شروع نہیں کیتا جہاز یہ ہن چھوری واسطے انگوٹھیاں گندے بیٹھے یہ دو چیزاں کی دین اپنی زال واسطے کی دوست کیے کہندے واسطے گندے کبھی آل سامان دے دا بیٹھا ہے جی میں ہاتھی ربڑ پاتے ودے میں والاں تے لئی ودا میں اپنے پونے دا گھر بولیں تاں وجہ تو ہاتھ اس پاتے جس ٹائم ہاتھ موٹر سائیکل تے باسوں تھلا گئے سو چوں شاپنگ کمپلیٹ کرن تو بعد آ گئے ہیں المدینہ سویٹس سے اساں آئے تھا ویسے اسپیشلی یہ حلوہ ہی کھاونا سے حلوہ کھانے ہیں باہروں تا نظر نہیں آندا پیا بھی حلوہ پیو تھوڑا جہاں پہ محسوس تھیندا پیا تے حلوہ کھانے حلوہ کھاون تو بعد سارے کوئی دوست ان پہ راجن شاہ دے انہاں کول ویسوں روٹی شوٹی بھی جتھا کھاسوں اس سے اندر تالے نہیں پتہ بھی کتھا کھانے ہیں تے کیش کھانے ہیں ودے تا پھول ہیں فی الحال تو تساں یہ چاند چیک کرو
صحیح نظر آتا کھڑے ماشاءاللہ بڑا پیارا لگتا پہ تساں بھی حلوہ کھاندے بتاؤ ساتھ بسم اللہ کٹھے کھا گندے نہیں تاساں کلے کلے بات کھاندے پہ ہیں سمی اگھا ویندا پہ پتہ نہیں کتھاں ویندا پہ یہ جی راجن شاہ دا مشہور سون حلوہ ان دے لک چیک کرو تو پورے لاہور پورے پاکستان دے وچ یہ جہاں حلوہ نہ مل سی جویں اتھا ملدا ہے مامو بھائی مام میں تک کھوا لاہور کیا ہے آل پاکستان ہے لاہور کوئی خاص شہر ہے ہمارے لاہور کیا پر رہنا ہے میں کہ لاہور پورے پاکستان دے وچ نہ مل سی اللہ دے بندہ ہی حلوہ بہت حلوہ ہے ایویں نہیں ایچ ڈی استاد کیا کر رہے سعودیہ چوں وہاں کے ماموں کے بندہ آنا پہ تو راجن سے حلوہ بھجوا ہاں میں پورا 5 کلو بھجوایا ہے 5 کلو سعودی ہے سعودیہ 5 کلو وہاں کو ساتھ میں حلوہ تو پہ رائے نہ سکتا وہ خراب نہ تھی میں نے بتا خراب نہیں تھیندا اللہ دے بندہ 2-3 گھنٹے تو سفر ہے اچھا چلو تاں بھجوا کے دے کہندو یہ پتہ ہے اس تے گرا دے پھٹک بند ہے ٹرین ٹپتی پی میں کہ اپنے یاراں کو ٹرین دکھاواں چا اور ویو کے دوست چل رہے ہیں بعد اساں ہیں پیزا لیب تے یہ سارے کو نویں برانچ اوپن تھی اساں کہ کیوں نہ اج انہاں دا پیزا ٹرائی کروں ویسے سارا پیزا کھاون تے روح تا ہی پیا چیک کرنے کا ٹیسٹ سٹنگ پلان چنگا ہے باہر دا تو بات بہ میں نہیں تو بات اساں کسے اور جگہ تے لگے ویسوں بعد ہیں سر 3C پیزا ٹائم تے ان دی جگہ بالکل فل ہے پہ بالکل رش ہے پہ باہر تساں بائک دیکھ سکتے وے انہاں دا ڈیلیوری والا سسٹم بھی ہے پیا اے برانڈ ہے پہ سارے کروڑ دا برانڈ پیزا سسٹم پوائنٹ ہے پیا لیکن اتنا رش ہونا کہ باہر ویٹ کر سکتے تے ویٹ کر کے نال بعد کو اساں سڑے نے انہاں دی ایک برانچ اگا بھی ہے پئی اتھا رہے اگر رش کو نہیں تاں اتھا لگے میں پیدل جلوں نہیں وہ دیکھن لگ گئے اگلی ادھر انہاں دی جڑا ہے نا وہ دیکھنا ہے اچھا انہاں دے شروع ڈیلیوری والے ڈھیر بندے نہیں اچھا لوٹ صاحب ایک وہی جگہ کو تے لاہور بنی کھڑے جویں ڈیلیوری والے باہر لینا لگیا کھڑے انہاں دی ڈیلیوری ہے پہ سارے کو اتھا چاہ وندے جتھا مرضی نہ آرڈر کرو تقریباً 15 کلومیٹر دے ایریا چ اپنی ڈیلیوری دے دیں 24 گھنٹے دے دیں بیل ہاں یہ دل دیوار رہنا ہے ٹبے تے ہاں تو آویں نال جے صبح صبح آئے ودے تھا کوتے بھیج دیتے انہاں دے اوتے بھی تھوڑا جہا سیٹنگ پلان ہے پیا لیکن ٹھیک ہے پیا تلے رش گردال کون چنگا بندہ اوتے ہی بیٹھا ونے سیٹاں بھی سونی ہیں پیاں ایتھے ہی بیٹھے ونے تے ایتھے ہی آرڈر کروا گندے ہیں بلو صاحب جگہ ٹھیک ہے ہاں مامو پسند ہے مجبور ہے شکریہ من پسند کیا نہیں جگہ تو تلے گردال کون تو ٹھیک ہے پئی عید ال کتا پسند ہو عید بات پسند ہو بلوچ اچھا یہ ٹیبل کاٹ کے نہیں تھے منہ کریں دے پے اے ٹھیک ہے او چاہ گن پرائیں کو رکھ دے آڑ مینیو استاد چلو مینیو چیسے پر پہلے بیٹھے ہستے ہوتے کوئی فیملی آ گیا انہاں کے ساتھ تلے لگے میں ٹیبل تک خالی کروا دیتے ہیں تلے آئے انہاں سے کوئی ٹیبل خالی کروا دیتے ہیں ترائے انہوں بے ویسے ترائے ساتھ انہوں ایزیلی بیٹھے ہیں ایزی بیٹھے ہیں بلوچ پکی گال ہے چلو ایزی بیٹھے ہیں کرو کرسی رکھوا دیں بھیا نمبر لے کر آج اتنا زیادہ ہے پیا وہ دادا پہ وہاں میں نے دور بڑھنے ہیں 2 منٹ صبر سے کرو پیزا آگے سادہ پہلے ہیک ہے اصلا دیکھ ساری دیر ویٹ کی تھی والا سارا دوجا پیزا ہے کیونکہ انہوں نے آج بہت زیادہ رش ہے پیا 6 بندے ہیں 2 میڈیم پیزا منگا کے نال کولڈ ڈرنک کے پہ تسا کھانے بتا آؤ ساتھ بسم اللہ کٹے کھا کے نہیں تاسا کلے کلے کھانے پہ انہاں دا پیزا بڑا برانڈ ہے پیا بڑے زبردست ٹیسٹ ہے پیا بقایا سے کھا کے رسینے دے مزہ ہے یا کونی یہ کیسے نا کیسے کونے سامنے چھ بیٹے پیزا زیادہ ہوں تو پنچھی کہندہ ہے اوئے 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 ڈٹا ویسی چلو نہیں ڈٹا ٹھیک ہے بعد آ گئے ایسا حویلی ریسٹورنٹ بڑا ہی خوبصورت ہے پیا
करोड़ दे विच नवां बने ते मैं पहले बारी आंदा पिया इंदी सिटिंग एरिया बड़ा कमाल दा पे मिलदी ते हर शय वैसे असां इथों चाह पीनी है असां चाह पींदे बताओ तो कोई लेने ते असां भी पींदे हैं जगह छोटी है पता नहीं कुर्सियां होवन सही वैसे तो टेबलां सारियां फुल पेन माहौल चेक करो किवें है अच्छा अंदर भी सिस्टम बना हुआ है कोई कुर्सियां फ्री कहानी पे उस्ताद अच्छा कुर्सियां तो ना बहु अच्छा अंदर 4 लगियां पेन माचे घते पेन ये भी माहौल है पिया ये वैसे औरतों वास्ते बनाएंगे लेकिन जब बाहर जगह ना हो या जगह फुल हो तो वक्त मर्दों को भी बिला देंगे रहने रोटी छोटी भी खा के देने था ये रेस्टोरेंट है कैफे है पिया हर शे मिलती है लिए कुछ देर वेट करने तो बाद साढ़े वास्ते आ गए चाह जी हवेली रेस्टोरेंट की स्पेशल है पई नाल पानी वाली भी बोतल है जिंदी सील अस खोल दी है वाला असा कोई पैसे भी देने पोसन चुशांदा खैर है मामू जी आए बैठो खैर नाल चाह पीवन आए बैठो चाचू चाह के मेरे हाथ सड़ देन चाचू बिजी है चाचू अपने पुत्र की आईडी वीडियो एडिट करने बैठे तो असा खराते है बैठे दिमाग आज तो नवा जोड़ा पाते बैठे तेरी कसूर नहीं अल्हम्दुलिल्लाह और यार असा हालत तक वीडियो दे विच ईद मुबारक की कोनी आकी ते पोस्ट सूट दी मुबारक कोन दित्ती मुबारक हो वैसे ही बहु खैर मुबारक सी शेरू फ्रंट वाली जेब रखवाई अपने सूट ते बड़ी प्यारी लगती बैठी है पढ़ ये नमाज पढ़ी को नहीं मुबारक हां ये तो नमाज ही कहानी पढ़ी साल ईद में पढ़े केरी मसले जो कसम चाह मैं इतनी करोड़ बाबर दा बाबा रजा मत्थे ते मेरा भी है पिया ये देख ना मेरे हाथ मत्थे ते मेरा बाबा रजा 7:30 बजे दोस्त साहब तुसे पढ़दे रहंदे वे मदनी चिकन शवारमा ते इन्हें अपने घर वास्ते शवारमे ओ उस्ताद कितने शवारमे पार्सल कराए वे 8 तुस उथे मान के तो नहीं खावणे हाँ आज शर्त है पे शेरू शवारमे खासी शेरू शेरू 8 शवारमे खांदा पे शेरू मेरे को तो ये लगता है भी ऐसा ही था कोने खाने पीना पार्सल कराने घर वन के खा या ओए हड़े बड़े बड़े भाई ऐसा पूरी रात जागना होता है तू तो के सोमती सो ठीक है यार ऐसा भी पति देवा आज अपनी खैर है आओ बंदे बैगिन बा हुन तो सारा दिल ही तोड़ के शेरू भाई यार ठीक हां हां ये बात है कि मैं खाओ सारे खा सारे सारा ने पैसे तू दे क्यों मैं कर सारे दो यार बहुत मार लो क्या दे ऑफर ले वो के ये खले रहा तो सारे अपना अपना लेना खाओ ठीक है नहीं खाओ ये उनके घर दे ना ऐसा घर में पैक करा के 12 बाद गल कर बात मोटरसाइकिल ते बैठ न लाए बाय शेरू बाओ ब्लॉट जी मैं बावा जी आए बेकरी ते ब्लॉट साहब दा कुछ मिठा खावन ते दिल आ गया है वहां के साथ मिठा खाने हैं तबला सा लड्डू गिनते पे हैं ब्लैक प्लस वाइट सा खाने बताओ साथ बिस्मिल्लाह कट्ठे खा के नहीं तसा कले कले खाने पे हैं श्री महल बेकरी है सारे करोड़ दी बड़ी खूबसूरत ते वीआईपी माशाल्लाह बड़ी बेकरी ये ले शाम में तो पता जी ते कुछ काले कर दो